الحمد لله رب العالمين، والصلاة والسلام على من أرسله الله سبحانه وتعالى رحمة للعالمين، نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مئے شمئے ہپتمی مجلس ایں اے مبارکیں ماہ ءَ، ماہ رمضان ءَ۔ و زیکیں مجلس ءَ ما ہبر کتگ ءَ قرآن ءِ تلاوت ءِ بارہ ءَ کہ قرآن ءِ تلاوت ءِ فضائل چی آں، قرآن ءِ تلاوت ءِ اجر و ثواب چی آں۔ مرچیگیں مجلس منی دوستاں بھی قرآن ءِ بارہ ءَ۔ مرچیگیں مجلس ءَ ما قرآن ءِ آیتانی بارہ ءَ ہبر کنیں، بلے آ دگہ سرحالے، قرآن ءِ تلاوت ءِ اناں۔ مرچی ما لوٹیں دگہ یک گامے کمو چہ قرآن ءَ گوں دیماتر برویں۔ قرآن ءِ منی دوستاں آیاتانی فکر کنگ۔ اللہ سبحانہ و تعالی آیتاں توکا چی گوشگیں؟ منی دوستاں، اللہ سبحانہ و تعالی قرآن، اللہ سبحانہ و تعالی ہبراں۔ اللہ ءَ قرآن نازل نہ کتا ایوکا تلاوت واسطہ اناں۔ یا کہ ما اشاں پوشان توکا، قرآن پوشان توکا بکنیں، برزیں جاگہے کباٹی سرا برزیں جاگہے ایر بکنیں۔ قرآن اللہ سبحانہ و تعالی منی دوستاں نازل کتا مئے شمئے سرا، مئے نبی سرا علیہ الصلوۃ والسلام، مئے شمئے واسطہ، تاکہ ما آئی فکر بکنیں، آئی آیاتاں۔ اللہ سبحانہ و تعالی چے گوشگیں، تاکہ ما آئی چہ متاثر ببیں و یک دستورے و یک راہے اللہ سبحانہ و تعالی قرآن مئے شمئے واسطہ کتا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنتے، کتاب انزلناه الیک مبارک لیدبروا آیاته ولیتذکر اولو الالباب۔ اللہ مخاطبہ کنگے مئے نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، قرآن من دیم داتا تئی نیمگا، چیا؟ لیدبروا آیاته، تاکہ ایشی آیاتانی فکر بکننتے۔ آ کہ وانئے قرآن ءَ، تاکہ اللہ فرمانی آیاتانی فکر ءَ بکناں، اللہ چی گوشگیں بوشتاں۔ چہ اللہ سبحانہ و تعالی ہبراں۔ رب پاک ءَ ہمائی کہ زمین و آسمان ہرچی کہ مخلوقاتی ہمائی جوڑ کتگاں، اے قرآن ہمائی ہبراں۔ اے قرآن اللہ نازل کتا مئے شمئے واسطہ۔ اللہ فرمانی لیدبروا آیاته، تاکہ آیاتاں فکر بکناں کہ اللہ چی گوشگائیں۔ اللہ مارا چی گوشگائیں؟ ولیتذکر اولو الالباب، گوشتیں تاکہ پنت بزیرنت عقل والا مردم چہ قرآن آیاتاں۔ اے ضروری چیزے منی دوستاں، قرآن ایوکا وانگ نہیں، انا۔ منی دوستاں، قرآن ما شما باید ہمے ڈولا بوانی، گوشے کہ اللہ مئے واسطہ راہ داتا، پورا تئی سرا۔ ہنی تو منا ہبراں گوش دارگئے نا، تو وہدی کہ قرآن پچ کنے، ہمے ڈولا بوانی کہ تئی فکر، تئی ہوش، تئی ذہن درو گوں قرآن آیاتاں بباں۔ ہنچیں جاگہے بنند کہ اودا سکونے، اودا شور شار نیستیں، اودا ہبر نے، قرآن آیاتاں بوان پہ فکر کہ اللہ سبحانہ و تعالی چی گوشگئے، منا مخاطبہ کنگئے۔ منی دوستاں، یک مزنیں چیزے خیال بکن۔ ہنی تئی واسطہ یکے لوگا تو ہنی نشتگے، یکے بیتیں دروازگا بٹکیتیں تئی سرا، کاغذے گونتے، خطے۔ گوشتیں، اے پلان ملک صدر ءَ راہ داتا تئی واسطہ۔ اگہ تو مجلسی ءَ نشتگے مردمانی گوما، تئی واسطہ چوشیں خطے بیتیں، پلان ملک صدر ءَ، پلان مزنیں مردم ءَ تئی واسطہ راہ داتا۔ چے ڈول ءَ وانئیے؟ مہلوکانی دیما نندے پچ کنے چو جلدی وانئیے؟ انا۔ کسگے کنے وتی، یا کہ یکیں ٹیمبا پاد کئے روئے، یا کہ رند مجلس ہلاس ہوئے رند روئے، یوکا تنہائی نندے وانئیے نا۔ چیا؟ تو زانے کہ ایشی ءَ من واسطہ یک کاغذے راہ داتا، یک ضروری کاغذے۔ ایشی توکا یک لازم ہنچیں یک ضروری چیزے ہستیں، منی واسطہ راہ داتا، من تاکہ ایوکا بنند ایشی بوانا تاکہ بزانے چی گوشگیں۔ اے کاغذ چیا من واسطہ راہ داتا؟ اے منی دوستاں، تو خیال بکن، وہدے کہ اللہ سبحانہ و تعالی قرآن وانے، اللہ سبحانہ و تعالی بزاں ترا مخاطبہ کنگئیں۔ رب پاک ترا گوں ہبر کنگائیں۔ ہمے ڈول قرآن بوانے۔ نبی صلی اللہ علیہ وسلم بیتا قرآن وانتا ہمے ڈول بیتا۔ صحیح حدیث آتکا، عبداللہ بن مسعود فرمائنیت، نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، یا روچی منا گوشتا کہ قرآن بوان۔ من گوشتا، یا رسول اللہ، قرآن من وانا و تئی سرا، تئی واسطہ دیم دائگ بیتا، تئی سرا اللہ نازل کتا۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ منا وش بی من قرآن دگرے دپا گوش بداراں، دگہ وانگے من گوش بداراں۔ گوشتے من شروع کتا وانگ سورۃ النساء۔ سورۃ النساء فرمائنی، گوشتے من شروع کتا وانگ داں کہ من رستگاں ہمے آیت کرا کہ اللہ سبحانہ و تعالی فرمائنی، فکیف اذا جئنا من کل امۃ بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم منستا گوشتا بس۔ اللہ ادا مخاطبہ کنگے کیا؟ میں نبی صلی اللہ علیہ وسلم، اللہ قیامت یاد دئیگے میں نبی صلی اللہ علیہ وسلم۔ گوشتے بزاں یاد بکن ہما روچا، بزان ہما روچا وقتی کہ من درستیں امتاں، درستیں قوماں مچ کناں، درستاں چی گوشتے، درستیں امتاں چی یک گواہی کشاں۔ آیانی سرا گواہی دنتیں کہ اللہ پیغام آیاں سر بیتا۔ پدا پرمانی گوشتیں درستیں انسانیت گواہ توئے یا محمد علیہ الصلوۃ والسلام۔ اللہ ادا مخاطبہ کنگے نبی صلی اللہ علیہ وسلم۔ عبداللہ ابن مسعود وہدی کہ اے آیت کرا رسے، گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوستے بس۔ عبداللہ ابن مسعود پرمانی گوشتے ما وتی نبی صلی اللہ علیہ وسلم چارتا، مدتا آئی ہرس رچگایاں۔ چیا؟ متاثر بیت نبی صلی اللہ علیہ وسلم اللہ ہبراں۔ زانتی کہ ای یک حقیقتی، ای چیز بیگی ہیں۔ آئی ہرس رتکا مبارکیں علیہ الصلوۃ والسلام۔ منی دوستاں، ما شما اگہ آیتاں قرآن وانی، باید ہمیں ڈولا بواننے۔ پہ سرپدی کہ اللہ چی گوشگائیں، اللہ چی لوٹگائیں مارا چی۔ او منی دوستاں، ہندی آسانی قرآن سرپد بیگ۔ انی تقریباً درست زبان ترجمہ ہستے، بلوچی ترجمہ ہستے، اردو ترجمہ ہستے، فارسی ترجمہ ہستے، انگلش ترجمہ ہستے۔ بایدی میں ترجمہ قرآن میں لوگا موجود بی، ما آیتاں وانا رواں، آیتاں ترجمہ پدا وانا کہ اللہ چی گوشگائیں منا۔ ادا منی دوستاں، گڑا اگاں قرآن ما ہمے ڈول بوانے، نی قرآن مئے شمئے سرا، مئے شمئے نی زندگی گڑا بدل بیتیں قرآن ءَ گوں، اگاں ما قرآن ءَ سرپد بہ بیں۔ مثال ما باز آیات وانیں، اللہ سبحانہ و تعالی پرمانی، الا لعنت اللہ علی الظالمین۔ اللہ پرمانی گوشتے، اللہ لعنتیں ظالمیں مردمانی سرا۔ کئے گوشگائیں؟ اللہ سبحانہ و تعالی۔ لعنت معنی ہمیشہ کہ اللہ گلینتگاں وتی رحمتا۔ کئے؟ ظالمیں مردم۔ ما شما اے آیتاں وہدے کہ وانیں، چے اوشتیں ما آیت کرا؟ اللہ گوشگیں کہ ظالمیں مردمانی سرا منی لعنتیں۔ ما آ وتی رحمتا چہ گلینتگاں۔ ما شما منی دوستاں کدی فکر کتا؟ مارا چہ ظلم بیتا اگہ انا؟ وتی جنینا گوں بلکہ ما ظلم کتا، بلکہ وتی چکاں گوں ما ظلم کتا۔ اگاں وتی مات پتاں گوں، بلکہ منی برات، اگاں گہاریا گوں ما ظلم کتا ای سرا، یا کہ وتی ہمسایگا، یا کہ منی سنگتی دوستیا گوں منی ظلم بیتا ای سرا، یا کہ ہمے مردم کہ منی کرا کارایاں، غریبیں مردم، منی ہمسایگ، منی دستا ظلم بیتا کہ انا؟ اللہ گوشگیں کہ لعنتیں ظالمان سرا۔ بایدیں چیزاں ما شما فکر بکنیں۔ بایدیں آیتان کرا بوشتیں ما شما۔ او سعید ابن جبیر صحابہ بچارے و تابعین چی ڈولا قرآن وانتا۔ یا روچی سعید ابن جبیر شپا پاد کتن تہجد نماز وانیتن، اللہ سبحانہ و تعالی آیتا، وامتازوا اليوم ایها المجرمون۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، قیامت روچا اللہ سبحانہ و تعالی مجرمان واسطہ گوشی یک کرا بئے۔ مجرم کیاں؟ کہ ہما گناہگاراں۔ بزاں گناہگاراں یک کرا بئے شما، نیکوکاراں شما ادا بیائے۔ بد پہلاں شما آنگو بئے، پاک دامونا اے کپا بئے۔ حرام وروکاں آنگو بئے، ہلار وروکاں ادا بیائے۔ ظلم کنوکاں آنگو بئے، عدل و انصاف کنوکاں ادا بئے۔ جدا کنگ بینت۔ نیکوکار اے نیمگا کنگ بیاں، بدکار آنگو کنگ بیاں۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، وامتازوا اليوم ایها المجرمون۔ وہدے کہ سعید ابن جبیر تابعی، آئی کہ صحابہ دیتگاں، اے آیت شپا وانتی، سجیں تہجد نماز ہمیں یکیں آیتے پدا گوشت، پدا گوشت داں کہ صحب بیت۔ آئی آیت پورا کت نہ کو۔ چیا اللہ گوشگیں کہ وامتازوا اليوم ایها المجرمون، کہ مجرمیں مردم یک کرا بئے قیامت روچا، شمئے جاگہ اودیں، ادا نیکوکار کاینتیں۔ سعید ابن جبیر آ متاثر بیت، گوشتے من نزاناں یہ معنی ہمشی، بارے من کجام مردمان چی بیاں قیامت روچا؟ نیکوکاراں چی یا کہ بدپہلاں چی؟ ظالمیں مردمان گوما اللہ منا کاں یا کہ منصفیں مردمانی گوما اللہ سبحانہ و تعالی منا کاں۔ اللہ منا پیغمبر و صدیق و شہیدانی گوما کنتیں، صالحیں مردمانی گوما کاں، یا کہ کافر و مشرک و بدکار و ظالم و حرام وروکانی گوما کاں۔ ہمے ڈولا منی دوستاں، آیاں کہ قرآن وانتگاں، آ متاثر بیتگاں قرآن ءَ۔ ہمے ڈولا مارا شمارا منی دوستاں قرآن وانگ لوٹیتیں۔ چیا قرآن یک ہنچیں ایوکا چوشیں خطے نہیں، اناں۔ آ اللہ راہ داتا، مئے شمئے واسطہ دیم داتا، مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا، تاکہ ما شما آئی بوانیں، آئی چہ متاثر ببیں، آئی سرا عمل بکنیں۔ و منی دوستاں، باندا انشاءاللہ پدا ہمے ٹیم ءَ ما شما ملاقات کنیں۔ اے مبارکیں مجلس ءَ ماہ رمضان ءَ مئے انتظار بکنے و شما اللہ ءِ میار ءَ۔ وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد۔